بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ جی واجہ، اعتکاف لوگ تہا جنیں آدم ءِ اور نہ کہ مردین ءِ صحیح ایں۔ اعتکاف جاگہ مسجد ایں، انچو کہ اللہ جل جلالہ فرمائنی، وانتم عاکفون فی المساجد، کہ شما اعتکاف حالت ءَ کجا؟ فی المساجد، مسجداں۔ اور ہمے پیما اللہ جل جلالہ فرمائنی قرآن مجید ءَ، ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود، ان طہر بیتی للطائفین والعاکفین، کہ بیت ءَ اعتکاف والانی واسطہ پاک بکاں، چہ اے بتاں، چہ اے شرکاں۔ تو اعتکاف کجا؟ مسجد ءَ بی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ اعتکاف کتا کجا؟ مسجد ءَ۔ اور حتیٰ کہ بیبیاں، نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں اعتکاف کتا کجا؟ مسجد ءَ۔ لوگا اعتکاف نہ کتا۔ تو اگر لوگا جائز بتیں، گڑا جنیں آدم واسطہ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ لوگ آئی واسطہ بہتر ایں، آئی ثواب تر ایں چہ مسجد ءَ نماز وانگ۔ لوگ آئی واسطہ بہتر ایں۔ بلے اشی چہ باوجود ہنگا اعتکاف کجا کتا؟ مسیت ءَ۔ حالا اعتکاف توکا اودا نندگ ہم بیت۔ جنیں آدم نندے، ظاہر ہے آئی واسطہ جاگہ اڈ کنگ لوٹی، جاگہ یک، یعنی تکلیف دیں چیزے۔ اور جنیں آدم پدا مردین بباں، یک نیمے جنین بباں، تو اے آ وہدا تکلیف، مشقت، تکلیف بیت، اشی باوجود اعتکاف کجا؟ مسجد ءَ کتگش، بیبیاں، امہات المؤمنین۔ تو اگر مسیت، اگر لوگا اعتکاف بتیں، گڑا واجہ بیبیاں سوج داتگ کہ شما نماز وقت کہ شما واسطہ بہتریں اودا، شما اعتکاف ہمودا بکنے، تاکہ پردہ ہوں شرتر لحاظ ببی۔ چم واسطہ اعتکاف مسیتا بی، چاہے جنینے، چاہے مردینے۔ مردین ءِ بابت ءَ ہچ اختلاف نیستیں۔ و چم واسطہ من نام گرگاں کہ اے دور، چونکہ کرونا ءِ دور ایں، بازیں علاقہ مسیت انگا بند ایں اعتکاف واسطہ۔ لہتے گوشی ما لوگا نندے، نہ، لوگا ما نندے، لوگا اعتکاف جاگہ نہیں۔ تو اور دومی ہمشی کہ ہر کسا کہ نیت کتا اعتکاف ءِ، مثلاً مردینا کہ ما اعتکاف ءَ نندے یا پیسرا نشتگا، نو آ معذوراں، وقتی کہ حاکم وقتا منع کتا اور وقتی کہ آئیا مکن کتا، ہمے سبب کرونا ءِ بیماری ءِ وبا ءِ، گڑا آئی حکم ءِ سرا عمل بی اور اے گڑا بزاں عذراں اے وڑیں مردم۔ اور اشاں ہما اجر و ثواب وتی اعتکاف ءِ رسی، اگاں پیسرا کتگی یا ہنی نیت ہستے، ہما نیت مطابق انسانا نیت دل صدق گوما اگاں کنتے، پکا ارادہ، گڑا آئی ہما مطابق ثواب رسی۔ تو اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔